ذليلا وأعنه حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا صاحب العصر والزمان، أدركنا ولا تهلكنا بحق جدتك السيدة سلام الله عليها. بی بی the عظمت تے صلوات پڑھی کرو، اللهم صل على۔ تساں کوئی نہیں سݨی میری ڳالھ، میں آکھیا سائیں دی عظمت تے صلوات پڑھو، اللهم صل على محمد وعجل۔ بسم الله الرحمن الرحيم. يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام، اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه السلام. يا باب الحوائج، يا حجاب أم المصائب، أدركني في سبيل الله. اللہ عبادت قبول فرما۔ ضرورت ہے تاں آمین آکھو، تہاکوں نہیں ضرورت تاں ٻئے مومناں واسطے آمین تاں آکھو۔ جیڑھے مومن ݙکھے ہن، مالک ݙکھ دور فرما۔ اللہ جیندے بیٹے کوئی نہیں، بیٹی عطا فرما۔ اللہ جیندے ہن، زندگیاں دراز فرما۔ اللہ عزاداری دا سلسلہ ہر مومن دی نسل اچ قائم و دائم فرما۔ سارے مل کے آمین آکھو۔ بانیان دا خرچ قبول فرما۔ بانیان دے مرحومین دے درجات بلند فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ کروڑاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور فرما۔ زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے صلوات، سارے حضرات اچھی آواز۔ توجہ ہے بابا؟ ماشاءاللہ، کافی ٹائم دی مجلس شروع جناب۔ ہر بندہ اپݨے رنگ اچ سرکار دی ڈیوٹی ݙے ڳیا جی۔ تہاݙی ڈیوٹی تاں صبح دی جاری ہے جی۔ میں بغیر کسے انتظار دے جی پہلا جملہ جناب دے گوش گزار کرݨا چاہنا جی۔ جی مہربانی جناب۔ اپݨے موضوع دا پہلا جملہ، اللہ تعالیٰ نے اتنے نبی کیوں بھیجن؟ ایہہ سوال، اڳوں جواب ہی میں ݙیندا پیاں۔ اتنے نبی بھیجݨ دا مقصد اے ہے کریم اللہ دا جو 14 کوں مناوݨ the training ݙتی ہے۔ سائیں مہربانی سائیں، مہربانی جناب۔ مالک صحت عطا فرماوے، سائیں دا صدقہ۔ توجہ ہے نا سائیں؟ 14 کوں مناوݨ دی اللہ تعالیٰ نے ٹریننگ ݙتی۔ جیڑھی چیز بندے نہ ݙٹھی ہوئی ہووے، او منیندے ہی نہیں۔ تے اگر سݨی ہووے یا ݙٹھی ہووے، تاں وت آہدے، ہا یار، سݨا تاں ہاسے۔ ایویں میں جیڑھے چپ کر ڳئے ہو، اے کائنات اللہ تعالیٰ نے نبیاں واسطے نہیں بݨائی، 14 واسطے بݨائی ہے۔ مہربانی سائیں۔ مالک محفوظ رکھے سیدہ دا صدقہ۔ بس 14 بسم اللہ، مالک محفوظ رکھے۔ بس ایہہ کوشش کرݨی بھئی اکھیں میݙے پاسے ہوسن، میݙا ذہن مطمئن ہوسی۔ باقی سݨنا ہر کہیں اپݨے سوچ دے مطابق ہے۔ بھئی، اے سورج لہندا پئے، لہندا ہویا سورج پچھاں ول آوے۔ ہر کوئی تاں حیران تھی سڳدا ہے، شیعہ حیران نہیں تھی سڳدے۔ ساکوں تاں پتہ ہے جو مولا علی دی انگلی دی مار ہے۔ جی بسم اللہ جی۔ میݙے مولا علی علیہ السلام نے انگلی ایویں کیتی تے سورج، اے جیڑھے چپ کر ڳئے ہوئے، میرے خیال ہے ایݙا وݙا کم نہیں جو انہاں دی تک ہی نہیں پئی۔ پر او امام، پہلے امام دی ڳل پیا کرے نا، مولا دا معجزہ، تے علی والا ایں کر کے ٻیٹھا ہووے، اکھیں تاری ٻدھی ٻیٹھیاں ہوون، تاں بندہ سوچیندا تاں ہے بھئی اے انوں کنوں تاں نہیں آیا ودا۔ مولا دے منݨ والے تاں وت مولا دی ڳل سݨ کے کم از کم چہرہ تاں ٹھیک ہووے نا تیݙا۔ اگر جیڑھا بندہ اے ڳل منݨ واسطے تیار نہیں تاں ونڄو مسجد ڈھہا سٹ، جئیں مسجد دا ناں ہے رد الشمس، جتھاں میݙے مولا علی نے سورج کوں واپس ولائے۔ جیڑھا چپ ہے، او چپ رہوے، جیڑھا ٻلیندا پئے، مولا علی ہک دفعہ سورج پچھاں نہیں ولایا، 16 دفعہ ولائے۔ مہربانی۔ اچھا، پچھاں ٻاہوݨ دا اے فائدہ تھیندے، چلو بندہ ٻولے نہ ٻولے خیر ہے۔ او ٻولو نہ ٻولو تہاݙی مرضی، یا علی تاں رل کے آکھو نا سارے۔ توجہ ہے؟ حاضر ٻیٹھے ہو نا؟ جی بسم اللہ۔ تہاݙی زندگی سئیں تہاݙے ٻچیاں دی عمر دراز ہو۔ اللہ تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ نبی جتنے بھیڄن، 14 کوں مناوݨ دی ٹریننگ ݙتی جی۔ ہر نبی کوں فل معجزے نہیں ݙتے، کجھ اختیارات ݙتن۔ اور ہر نبی کوں اللہ تعالیٰ نے آکھیا، جݙاں معجزہ ݙکھاوݨا ہے، معجزہ ݙکھاوݨ توں پہلے میݙے کول چھٹی منگݨی ہے۔ 14 کوں اللہ نہیں آکھا جو ہر معجزے تے چھٹی گھنݨی ہے، جیڑھے ویلے جتھاں دل آکھے ݙکھاؤ معجزہ۔ اے چن ݙو ٹکڑے تھی ونڄے، اے تاں سب پتہ ہے جو حسین دے نانے ایویں چا کرن، چن ݙو ٹکڑے تھی ویندے۔ اے ساݙے واسطے وݙی ڳالھ کوئی نہیں، سب پتہ ہے۔ ٻولو، ایویں ہے نا سئیں؟ جیڑھے بندے حاضر ٻیٹھے ہو، اللہ تعالیٰ نبیاں کوں ایں واسطے بھیڄا ہے، 14 کوں مناوݨ دی۔ ہݨ اڳلا جملہ سمجھو۔ بغیر باپ دے بیٹا دنیا تے نہیں آ سڳدا۔ جیڑھا نہیں ٻول سڳدا، سر ہلاوے۔ ہاں آلی ڳالھ تے ایں کیتا کرو، نہ آلی ڳالھ تے ایں کیتا کرو۔ وت ای میں تہاݙے تے راضی ہاں۔ اتنا ہی بندہ کرے چا، ٻولو۔ ایویں ہے نا، بغیر باپ دے بیٹا دنیا تے، میں سپیکر دو نہیں ݙیہدا پیا، تھر ݙیہدا کھڑاں۔ بغیر باپ دے بیٹا دنیا تے، لیکن اللہ بھیڄے، اوندا ناں ہے عیسیٰ علیہ السلام۔ جیڑھے بندے سݨدے پئے ہو، بغیر باپ دے بھیڄا کیوں ہے؟ مالک فرمیندا ہے، میں ایویں وی بھیڄ سڳدا، ہݨ 14 تے شک نہ کریں۔ مہربانی جناب۔ مہربانی۔ توجہ ہے؟ مہربانی جناب۔ حاضر ٻیٹھے ہو یا نہیں؟ آواز میݙا تہاݙے تک آندا پئے؟ سپیکر ٹینشن نہیں گھنݨی۔ تے سپیکر نال لڑے نہ کرو۔ تیکوں شرم نہیں آندی؟ او جو بجلی لڳی ڳئی، شرم کیئیں آوے؟ او مسکین کے کرے؟ اچھا، تساں میکوں ݙساؤ، اے بندے تساں لݙیج ویندے ہو خوامخواہ سپیکر والے تے، ذاکر سمیت۔ اے جیڑھا اڄ خراب کرے، کل ایکوں کوئی سݙیسی؟ تے ولا او ڄاݨ کے اپݨی روٹی خراب کریندے۔ یار، تھوڑا جیہا کمپرومائز کیتا کرو یار، تھی ویندے بندہ۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جی بسم اللہ، حاضر ٻیٹھے ہو؟ بغیر باپ دے، چن میݙے پاسے ݙیکھیں ٻچڑا، اے جو اڳوں اڳوں ٻیٹھے ہیں۔ بھئی بغیر باپ دے اللہ تعالیٰ نے اس واسطے بھیڄا ہے کہ کائنات کول منوائے کہ میں چاہاں تاں میں بغیر باپ دے وی بھیڄ سڳداں۔ جیڑھا عیسیٰ علیہ السلام کوں بغیر باپ دے بھیڄ سڳدا ہے، توں میکوں جواب ݙیو، 14 کوں بے مثال نہیں بݨا سڳدا؟ جی مہربانی جناب۔ جی بسم اللہ جی، توجہ ہے؟ ایویں ہے نا سئیں؟ بے مثال بݨا سڳدا ہے نا؟ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، ماتمی عزادار ٻیٹھے ہو بھئی، عیسیٰ علیہ السلام بغیر، وت قادر مطلق علیٰ کل شیء قدیر ہے، او اپݨے رعب زمانے کول منویندا ہے۔ ہک بغیر باپ دے بھیڄس، وت لوگاں سو سو ڳالھ کیتی ہے۔ اتوں مالک فرمائے، جیکوں بغیر باپ دے بھیڄم تے سو سو ڳالھ کیتی وے، ہݨ نبی وی ہے تے صاحب کتاب وی ہے۔ اے صاحب کلمہ ہی ہے۔ توجہ ہے؟ ایویں ہے نا سئیں؟ ہݨ جرات ہے تاں اتھاں ساہ گھن۔ اتھاں تاں چپ ہے ہر کوئی۔ ایویں ہے؟ عیسیٰ علیہ السلام دنیا تے آ ڳئے، سر ہلائے، آ ڳئے تے بی بی نے انج چایا، انج چایا تے لوگ کٹھے ہو ڳئے، قرآن پڑھ گھنیں۔ لوگ کٹھے ہو ڳئے تے انہاں پتہ نہیں کیا کیا آکھا۔ لیکن بی بی چپ۔ چپ کیوں؟ اتھائیں میݙے مولا علی دا فرمان ہے، وݙا جواب ہے چپ۔ وݙا جواب چپ ہے۔ ہݨ اے وی تساں مولا علی دی وجہ توں واہ واہ کیتا ہے جو فرمان پروں مولا علی دا ہے، ورنہ ساݙے حساب دا اے وݙا جواب نہیں۔ وݙا جواب اے ہوندے، کوئی ہک کرے تے اوکوں 100 سݨاؤ، کوئی تھپ مارے تے اوندے ݙانگ سر ہی سٹو، وݙا جواب اے ہوندا ہے۔ تے میݙا مولا پئے فرمیندن، وݙا جواب ہے۔ مولا، وݙا جواب چپ کیوں ہے؟ میݙے مولا فرمائے، کوئی بندہ تیݙے شکوے کریندا پئے توں چپ کر، وت اتھاں شکوے کیتن توں چپ کر، وت کروڑ چوک تے شکوے کیتن توں چپ کر۔ او تیݙے شکوے کرے توں ٻولے نہیں۔ مولا علی دی من تاں سہی، کجھ عرصے بعد تیݙا دشمن ٹینشن the مریض نہ بݨ ونڄے تاں میکوں امام ہی نہ آکھیں۔ سئیں فرمیندن، کہیں بندے کوں قتل کرݨا چاہندیں تاں اوندا ناں گھنݨا چھوڑ ݙے۔ اے اوندا قتل ہی۔ وݙی سزا ہے اگنور کر ݙیوݨا۔ مالک زندگی کرے سید حادث۔ توجہ ہے نا سئیں؟ وݙی، وݙی، وݙی سزا ہے کہیں دی پرواہ ہی نہ کرݨی۔ جو آہدا ودے آکھے ودا۔ اے اوکوں وݙی سزا ہے۔ میݙے ݙیکھو تاں۔ توجہ ہے؟ ایویں بھئی، عیسیٰ علیہ السلام ماں دی گود اچ، بندے کٹھے تھی ڳئے۔ انہاں سو سو ڳل کیتی، بی بی چپ۔ بڑی دیر دے بعد بی بی اشارہ کیتا۔ انہاں آکھیا، جی اڳے الیندی نہیں، وت ساݙی توہین کیتی اس۔ اڳوں آہدی ہے جو ٻچے نال پچھو۔ کݙاں ایݙا ٻال ہی الیندا ہے؟ وطن آلیو، میں جملہ پیا آہداں، جݙاں آکھے نا ایݙا ٻچہ وی الیندا ہے، جناب عیسیٰ علیہ السلام ماء دی گود اچ کروٹ بدل کے آہدا ہے، خبردار، میں نبی ہاں۔ میں صاحب کتاب ہاں، میں صاحب کلمہ ہاں۔ خبردار، میری اماں تے ڳل نہ کرو۔ اے کجھ ݙیہاڑاں دا عیسیٰ علیہ السلام ٻولے۔ اللہ 14 کوں مناوݨ the training ݙتی جو عیسیٰ علیہ السلام کجھ ݙیہاڑاں دا ٻول نا، جو لوگاں کوں پتہ لڳ ونڄے جو ایݙا چھوٹا ٻچہ وی ٻول سڳدا ہے۔ لیکن میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، ہݨ جیندا پہلا امام علی ہے تے اوندے چہرے تے رونق ہی نہ آوے تاں بندہ مرضی کرے۔ غیرت آلیو، عیسیٰ علیہ السلام ماں دی جھولی چ ٻول کے صرف ایہو کجھ آہدے، میں نبی ہاں، میں صاحب کتاب ہاں، میں صاحب کلمہ ہاں، تے میݙی ماں سچی ہے۔ میکوں مولا دی قسم ہے تے علی علیہ السلام کعبے دے سینٹر اچ حضور دے ہتھاں تے ٻول کے آہدے، تورات سݨاواں، زبور سݨاواں، انجیل سݨاواں۔ مہربانی۔ ڳل ختم جناب، ڳل ختم بھائی۔ عیسیٰ علیہ السلام دنیا تے آ ڳئے۔ عیسیٰ علیہ السلام کول چند معجزے ہن۔ چند معجزے۔ پرندہ بݨا سڳدے ہن۔ پرندہ کیڑھی شے دا ہوندا ہے؟ او یار، لوہے دا ہوندے، ٻولو سہی۔ ہیں؟ لوہے دا ہوندے نا۔ او پرندہ گوشت دا ہوندے نا یار۔ اچھا چلو شکر ہے میں ݙسے بھئی تہاکوں علاقے والے کوں پتہ ہی کوئی نہیں پرندہ کیڑھی شے دا۔ او یار گوشت دا ہوندے۔ گوشت ہوندے، اتے پر ہوندے۔ ایویں تے عیسیٰ علیہ السلام کیا آہدن بھئی ونڄ ادھا کلو قیمہ گھن آ جو پرندہ بݨاؤں۔ ایویں ہوندا ہے؟ نہیں۔ مٹی کٹھی چا کریندے ہیں۔ مٹی کٹھی کر کے، نندریں تاں نندر کر، جو جاڳدا ٻیٹھیں تاں اپݨے لفظاں دا میں ضامن ہاں۔ میکوں مولا دی قسم ہے، عیسیٰ علیہ السلام جݙیں پرندہ بݨاون ہا تے مٹی کٹھی کرن ہا، پاݨی وچ عام نہن سٹیندے، انہاں دے کول پاݨی قم دا موجود ہوندا ہا۔ مہربانی جناب۔ پرندہ بݨے۔ اے ایویں پرندہ، ایویں بݨا کے، پاݨی سٹ کے، گھر بݨا کے، اے ایویں کیتے۔ کݙے ڳیا پرندہ؟ پرندہ کݙے ڳیا جی؟ صلوات پڑھو سارے جی، آواز۔ سائیں بسم اللہ۔ توجہ ہے بابا؟ شبیر علیہ السلام دے بالکل، میں انہاں کوں کیڑھے لفظاں نال، میں تعارف دے محتاج ہی نہیں ہن۔ مالک زندگی دراز فرمائے، سیدہ دے صدقہ۔ کمال ہستی اور مولا دے مداح ابن سلطان الذاکرین اور مولا دے مداحاں دی بڑی لمبی فہرست ہے۔ میں ہݨ لمبیاں ڳالھیں نہ کراں، میں اتھوں بالکل ایویں اے مکا ݙیواں انتظار۔ اے بھئی عیسیٰ علیہ السلام مٹی کٹھی کر کے اوندے اچ پاݨی سٹ کے تے ایویں تے پرندہ، الاؤ تاں سہی۔ اچھا، جیڑھا الا سڳدا او الاوے۔ اے ایویں پھوکا ݙیندن تے پرندہ اݙ ویندا ہئی۔ اتھاں توحید زخمی تاں نہیں تھئی؟ ہݨ اتھاں اعتراض کرنا جو بھئی عیسیٰ علیہ السلام پرنداں دا خالق کیوں ہے؟ خالق تاں او ہے۔ توجہ ہے؟ کتنیاں چیزاں ہن جیڑھیاں ٻہوں ڈھیر بعد اچ پیدا تھئین، کتنیاں چیزاں جیڑھیاں نوح علیہ السلام دی کشتی دے وچ پیدا تھئین۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ میݙو ݙیکھ تے میں جملہ پیا آہداں۔ ہک بندہ میݙے مولا کول آئے، چھیویں آقا کول، آکھݨ لڳا، مولا میݙا پتر کوئی نہیں۔ آقا فرمائے، پاݨی گھن آ۔ پاݨی گھن آئے، میݙے مولا نے مٹی سٹ کے گارا بݨا کے، میݙا مولا فرمائے، پتر کوئی نہیں تاں اے گھن۔ اوئے جیڑھا اڄاں وی نندر اے، ہݨ میکوں جواب ݙیوے۔ اوئے جیندا ݙاݙا آدم بݨا سڳدا ہے، اوندا پوترا چھوٹا جیݙا ٻچہ وی نہیں بݨا سڳدا؟ تساں جیوو، تہاݙے ٻچڑے جیون۔ عیسیٰ علیہ السلام پرندے بݨیندے۔ ٻولو، ایویں ہے یا نہیں؟ لیکن جتنے نبی ہن، بالکل میں اتھے بریک لا رہی ہوں، جتنے نبی ہن، میݙی اکھ اچ اکھ ہووے یار، میں ذاکری تے صرف ایہا چیز آہداں جو میݙو ݙیکھ، بس اتنی۔ اگر میݙا حق نہیں تاں میکوں حکم ݙیو، میں ایہا ڳالھ وی نہ آکھاں۔ اتنا اگر میݙا حق ہے تاں اے تساں خود مہربانی کرو۔ ڳالھ کرݨ والا مطمئن وی نہیں تھیندا جب تک اوندو ݙیکھو نہیں۔ تے میں او ذکر کر رہیا جیڑھے واسطے تساں گھروں ٹرے وے۔ میں کوئی اپݨا کم نہیں، کوئی وکھرا کم نہیں۔ توجہ ہو جی، اے جتنے نبی ہن، پہلا پہلا جملہ میں آکھیا ہے، اللہ تعالیٰ نبی دنیا تے ایں واسطے بھیڄن جو 14 کوں مناوݨ دی ٹریننگ ݙتی۔ اے ہر نبی دے معجزے منیندن نا لوگ، نہ منن تاں وت کافر ہن نا، وت تاں قرآن دے منکر بݨدن نا۔ ایویں ہے نا؟ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، اے جتنے نبی معجزے ݙکھیندے نے، سارے نبی پسینہ ہن، علی خون ہے۔ مولا فرمیندے نے، اگر عزت مقام ہیوی، جیندا وی عزت مقام ہے۔ سائیں فرمیندے، میݙی ڳالھ یاد رکھیں، ݙکھاں واسطے تیار رہویں۔ جیندا مقام ہوندے، چھیویں سرکار دا فرمان ہے، بخت ݙکھاں نال تول کے گھنݨا پوندے۔ جتنا مقام اتنے ݙکھ۔ علی دے فضائل سݨ کے تاں کوئی بندے تڑپ ویندن جو ایں کیوں ہے۔ علی دے مصائب تاں سݨ۔ میکوں مولا دی قسم ہے، جیویں میݙے مولا دے گھر دے مصائب ہن، ایویں کہیں نبی دے نہیں۔ جی، جی، میں ہتھ ٻنھ کے لفظ میں ݙر کے آہدا کھڑاں، اڳے پچھے ݙیکھ کے میں جملہ پیا آہداں جو میں لفظ کیویں آکھاں۔ جی بابا، میں نوکر۔ کوئی گھراں دے وچ مسئلے بݨ ویندے ہن، بندہ باپ بیٹی کوں سمجھیندا ہے، بھرا بھیݨ کوں سمجھیندا ہے، شوہر بیوی کوں سمجھیندا ہے۔ اگر کوئی ناراضگی تھی ونڄے تاں کمرے دی حد تک یا حویلی دے وچ۔ کوئی شوہر بیوی کوں مارݨ دا ارادہ کرے تاں رشتہ دار کٹھے تھی ویندن۔ بس ایہو کجھ ہے نا۔ اے تیݙی زندگی دا رووݨ ہے جو میݙا جملہ گھن گھنے تاں۔ میکوں مولا دی قسم ہے، جیندیاں دھیاں کوں چھتری بازاراں چوں مارا نے نا۔ تیݙے جگر اچوں ہائے نکلی۔ ایں توں وݙا مصائب کیڑھا پڑھاں؟ جی بابا، میں نوکر سئیں، میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں سئیں، میں صدقے تھی پواں۔ اڄ 20 ہے شعبان دی، 20 ہے نا سئیں، 20 تے 2۔ 22 ݙینہہ تھی ڳئن، بھیݨ بھرا ٹرے ودن۔ او جیڑھی نانے دے روضے راتیں ویندی ہئی۔ جی جی جی، میں نوکر سئیں لکھ واری آکھاں۔ کئی ودن مظلوم کربلا دے۔ ہک ودا مظلوم دا جھا نماز نال ہے۔ اے ایویں جھا نماز کوں حسین چا کے علیہ السلام، اے ایویں چا کے، اے جھا نماز کوں شبیر علیہ السلام ایویں ہاں نال لئی کھڑن، تے جھا نماز نال الیندے کھڑن، تے جھا نماز کوں کھڑے آہدن، اڄ توں بعد تیݙے تے نماز میں نہ پڑھساں، میݙی دھی پڑھسی۔ جی جی بابا، میں لکھ لکھ واری بابا، لکھ واری آکھاں، شرما کے رووے جیندا نقصان کوئی نہیں تھیا۔ جی بسم اللہ، وت دھی نال کتنے ودے، دھی کوں ڳل لا کے کھڑے آہدن، گھراں دا خیال، نانی دا خیال، ݙاݙی دا خیال رکھیں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ فرمیندن، تیݙے اتے نماز میݙی بیمار دھی پڑھسی۔ فرمیندن، میݙے نانے دی ذری دا ݙیوا اوں ویلے ٻالݨا ہے جیڑھے ویلے میں ٻلینداں۔ جی کوئی سوالی آوے تاں خالی نہ ولائے۔ جتنے بندے سݨدے پئے، دھی پیو دو ݙیکھ کے آہدی ہے، بابا میں پتر تاں نہ۔ تیݙے جگر اچوں ہائے نکلی تاں اڳلا جملہ سمجھ۔ بابا یعقوب دا ہک نکھڑا ہا، اوندی دید مک ڳئی ہئی۔ بابا میݙو ݙیکھ، میݙا 40 دروازہ بند تھی ڳیا ہے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری بابا۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، ماتمی عزادارو، بی بی آہدی، بابا کہیں منزل تے سݨ گھنسو جو بیمار مر ڳئی۔ جی بابا، میں لفظ اوکھا آہدا پیاں، میں نوکر ہاں سئیں، لکھ واری آکھاں۔ اے دیہاتاں دے وچ کئیاں گھراں چ رواج ہوندے۔ اے جیویں اے جگہ کھڑی ہے نا، بورڈ ہے، یا ایویں کوئی دیوار دے وچ تھوڑی جہی جگہ ہووے، او گھر دے وچوں جیڑھے بندے ٹر ویندن، او چابی جیب وچ نہیں پیندے، او اتھائیں چابی رکھی چا۔ سارے گھر آلیاں کوں پتہ ہوندے چابی اتھاں پئی ہوندی ہے۔ اوں گھر وچوں جیڑھا بندہ واپس ولدے، اتھاؤں چابی چا کے تے دروازہ جی کھول گھندن نا۔ پیو دی ݙاڑھی نال پیار کر کے آہدی ہے، بابا کہیں منزل تے سݨ گھنسو جو بیمار مر ڳئی ہے۔ بابا جݙاں ول آسو نا، تیݙے نانے دی مزار دے پیراں آلے پاسوں غلاف دے تلے چابیاں پئیاں ہوسن۔ بابا دروازے کھول گھنائے، بابا علی اکبر کوں آکھیں، بنری کوں میݙی قبر تے گھن آسی۔ جی جی، میں نوکر سئیں، میں لکھ واری آکھاں، میں زیادہ نہ پڑھاں جناب۔ جیں بندے دی نگاہ میݙے پاسے، جی سئیں، میں نوکر لکھ واری آکھاں۔ بابا ہتھ نہ ٻنھو، ہتھ نہ ٻنھو، حکم کرو سئیں، حکم کرو۔ ہک تاں تہاݙی چٹی ݙاڑھی ہے، چٹی ݙاڑھی دے بعد ہی تہاکوں ہتھ ٻنھݨ دی لوڑ کیڑھی ہے؟ تساں حکم کرو۔ چٹی ݙاڑھی دا تاں اللہ حیا کریندے۔ جی بابا، میں نوکر۔ آہدی نا، بابا، جݙاں ول آسو نا، تہاݙے نانے دی مزار دے پیراں آلے پاسوں غلاف دے تلے چابیاں پئیاں ہوسن۔ بابا، اے دروازے کھول گھنائے، سݨسو جو بیمار مر ڳئی ہے، میں صدقے تھی پوواں۔ ساریاں بیبیاں سلام کیتے۔ عالیہ سئیݨ ایویں بھرا دے قریب آ کے آہدی، اجازت ݙیو تاں میں اماں دی مزار تے ونڄاں۔ امام آہدے، بسم اللہ ونڄو۔ بی بی اوکھی ٹری ہے، چار بیبیاں وݙی سئیݨ دی مزار تے آئین۔ بس ایہے تھوڑے تھوڑے لفظاں ݙسا کے میں ممبر چھوڑیندا پیاں۔ جیڑھے بندے روندے پئے، پہلے پہلے عالیہ بی بی سر آلے پاسوں آ ٻیٹھی ہے۔ ݙوہیں ہتھ ایویں مزار تے رکھ کے آہدی، اماں دھی دا سلام ہووی۔ اماں میݙے کول پچھ جو میں کیوں آئی ہاں؟ قبر ہل ڳئی آوازاں دی، کیوں آئی؟ آہدی، اماں میکوں 3 جمادی الثانی یاد آ ڳئے۔ اماں میکوں ٹردے لے آکھا ہاوے، میݙے حسین دا خیال رکھیں۔ اماں تیݙے بعد بھیݨ بݨ کے نہیں، میں ماں بݨ کے پل، جی۔ جھولی ودھاؤ نا بابا، جھولی ودھاؤ نا بابا۔ جی بسم اللہ، زور نال ذاکری نہیں ہوندی۔ اے تاں اساں کوشش کریندے ہیں، اے ساݙا کم ہے کہ ڈیوٹی پوری کروں، ورنہ عبادت دا تعلق عقیدت نال ہے۔ جتنا سر جھکیندا ویسیں، اتنی خیرات دی جھولی بھریندی ویسی۔ جی بابا، میں نوکر، اماں میں ٹری ویندی ہاں، اماں میݙا بھرا ٹرا ویندا ہے۔ اماں میں ٹری ویندی ہاں، اماں میݙے حق اچ دعا کرے، اماں میݙے کول پچھو تاں سہی۔ میں سنگت ایں واسطے بھرا دی کریندی پئی ہاں، لیکن اتنی ڳالھ یاد رکھیں اماں، میݙے بھرا تے میݙے مدینے چھوڑݨ اچ بڑا فرق ہے۔ آواز آندی اماں، او پتر ہے، میں دھی ہاں۔ آواز آندی اماں، میݙے حق اچ دعا کرائے۔ آواز آندی اماں، میکوں بھرا ݙسائے، کوئی کربلا ہے جتھاں گلشن محمد تے لٹ پئے۔ آواز آندی اماں، میں وعدہ پئی کریندی ہاں، کربلا ونڄ کے میں ٻچڑے ݙیساں، میں بھرا بچیساں۔ آواز آندی اماں، جے میݙے کول بھرا نہ بچیا، میں تیݙی مزار تے ہتھ رکھ کے وعدہ پئی کریندی ہاں، اماں، میں اپݨے پتر کوہیساں، میں بھرا دی نسل دی ضامن ہاں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے ہائے کر کے روندے پئے ہو، ہتھ ونو جناب۔ جی بابا، میں تہاکوں سئیݨ دا واسطہ ہے، ناراض نہ تھیوائے، میکوں منزل تک پہنچݨ ݙیو، میں انتظار مکاواں۔ جیڑھے بندے روندے پئے ہو، میکوں جواب ݙیو۔ دھیاں ساریاں پیاریاں ہوندیاں ہن، ٻولو بھئی، دھیاں ساریاں پیاریاں ہوندیاں ہن، لیکن مولا دی قسم ہے، جیویں بے اولاد پیاری ہوندی ہے، ایویں ٻئیاں دھیاں پیاریاں نہیں ہوندیاں۔ والدین ولا ولا آہدن، ساݙی دھی دا خیال رکھائے۔ جیندے پتر ہوون اوندی اوکھیں سوکھیں نبھ ویندی ہے۔ ساݙی بے اولاد دھی ہے، ایندا خیال۔ جی ہاں بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، بے اولاد دھی زیادہ پیاری ہوندی ہے۔ ٻولو، غیرت آلیاں، عالیہ بی بی اٹھی ہے، اسے جگہ تے علی بادشاہ دی چھوٹی دھی آئی ہے، ݙوہیں ہتھ مزار تے رکھ کے آہدی، اماں دھی دا سلام ہووی، اماں میݙی بھیݨ پئی آہدی ہئی، کربلا ونڄ کے میں ٻچڑے ݙیساں تے میں بھرا دی نسل بچیساں۔ اماں میں بھیݨ دی ڳل تاں سݨدی کھڑی ہم، اماں اوندے پتر جو ہن، او پتراں دا ماݨ کرے۔ اماں میں کیڑھی ڳل دا ماݨ کراں، میݙی خالی جھولی ہے۔ اماں میݙے پتر کوئی نہیں جو میں کربلا ونڄ کے قربان کراں۔ اماں تیݙی مزار تے ہتھ رکھ کے وعدہ پئی کریندی ہاں، اے جتنیاں ویندیاں پئین، انہاں ساریاں توں پہلے چادر میں ݙے۔ آواز آندی ہے، اماں منگ دعا، میݙا حسین بچ۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، الحمدللہ، تقریباً ہر بندہ رو پئے۔ ڳل مکا ݙیواں، اے ݙو بیبیاں، تریجھے نمبر تے جیڑھی سئیݨ آئی ہے، سر آلے پاسوں نہیں آئی، پیر آلے پاسوں آئی ہے۔ سمجھ تاں ڳئے ہو؟ ݙوہیں ہتھ مزار تے رکھ کے آہدی، عالیہ دی اماں نوکرانی دا سلام۔ بی بی the مزار ہل ڳئی، رو کے آہدی ہے، میکوں انہاں ݙوہاں کولوں ڈھیر پیاری ہیں، غریب نہ سݙا، نوکرانی نہ سݙا۔ آواز آندی ہے، بی بی میری وݙی سئیݨ ڳلاں کریندی پئی ہئی، میں سݨدی کھڑی ہم، میݙی چھوٹی سئیݨ وی وعدہ کیتا ہے۔ وݙی سئیݨ آکھے، کربلا ونڄ کے پتر کوہیساں، بھرا دی نسل بچیساں۔ چھوٹی سئیݨ پئی آہدی ہئی، میں چادر ݙیساں۔ آواز آندی ہے، بی بی او سئیݨی ہن، میں نوکرانی ہاں۔ ہک وعدہ میں کرݨ آئی ہاں، تیݙی قبر تے ہتھ رکھ کے میں وعدہ پئی کریندی ہاں، اے جتنیاں ہن کربلا اچ لٹیسن، میں راہ اچ لٹی۔ او عید دا ݙینہہ ہوسی، میݙے ٻچڑے قاتل دیاں منتاں، آکھسن نہ مار ساݙیاں بھیݨ۔ اگر زور نال رووݨا ہووے تاں ہݨ زور تاں لائی کھڑاں۔ پر ہݨ یقین تاں کرو نا بھئی زور نال نہیں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، میں تہاکوں آکھے کوشش، میں انتظار مکیندا پیاں۔ آواز آندی ہے، بی بی میں راہ اچ لٹی ویساں، ساراں توں پہلے میں بیوہ ہو ونڄݨا ہے، ساراں توں پہلے میݙے پتر کُس ویسن۔ اتھائیں ممبر چھڑیندا پیاں، جیڑھے بندے روندے پئے ہو، غیرت آلیاں، جیڑھی چوتھے نمبر تے بی بی آئی ہے، میکوں مولا دی قسم ہے، کلی نہیں، اوندے نال ہک مرد بھی ہے۔ میݙے کول پچھو سرگاݨی آلیو، مرد دا نام کیا ہے؟ اللہ گواہ ہے، مرد دا نام ہے عباس۔ مستور کون ہے؟ میݙے علماں والے دی ماں ہے۔ ایویں غازی دا ہتھ نپی ودی ہے، آہدی ودی ہے، غازی، اے کیندی مزار ہے؟ آہدے، اماں اوندی مزار ہے جیندی دعا دا ڄما ہویا۔ آہدے، اماں اوندی مزار ہے جیڑھی چولے بݨا ڳئی ہئی۔ بی بی آہدی، عباس، میکوں ݙسا تاں سہی، کیندا روضہ ہے؟ اماں، نبیاں دے سردار دا۔ اے شبیر دی اماں دی مزار ہے۔ بی بی تھوڑی جئی چادر لہائی ہے، ہکل مار کے آہدی ہے، میݙے سر تے ہتھ رکھ، وعدہ کر حسین کوں چھوڑیں۔ عباس آہدی ہے، اماں وجہ کیا ہے؟ بی بی رو رو کے آہدی ہے، تیݙی آس تے نانکے او وطن وچوں پیا ٹردئی پتر علی دا پرامن ماحول۔ مالک زندگی دراز فرماوے۔ میݙے عزیز وقار کوں مالک صحت عطا فرماوے۔ احمد خان دے درجات بلند ہوون۔ بانیان کوں مالک ڈھیر رزق عطا فرماوے۔